السلام علیکم۔ واجہ چون وشے؟ ہاں، خیریت وشے؟ ڈاڈے تو وشے۔ الحمدللہ، اللہ احسان ہے۔ کارا چہ چھٹی کو؟ کارا چہ آوا بجن چھٹی کو۔ سو بلال جان، آپ اور؟ آپ اور، آپ جان۔ ابا جان بر۔ نہ، ما نہ وراں، تو ور۔ نہ ورے؟ ہاں۔ تو بارے وتی برات ءِ حالاں بدے۔ برات سرا فون کو عمران جان سرا۔ ہاں۔ گوشتے مان دلو ہما رستگیں۔ اچھا، دیما گڑا کیا گوشتا؟ دیما گوشتی نا، دوستی سنگت نہیں، شعیب۔ شعیب۔ شعیب گوشتی دیما کیا؟ شر، شر، شر۔ گڑا نزدیک رستہ۔ نوں نزدیک رستہ، ابرا دیر ہے، آؤ۔ دکان ءَ جوس موسے ورے؟ یا جوس ورے گڑا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں واجہ، شما ڈاڈ وشے؟ حال کنے؟ واللہ خیر وشے، الحمدللہ سلامتی ہے۔ تو عمران چی ورے؟ جسٹ انگے چیزی ورے، چی ورے؟ آبم بے ورے وڑا، آبم بے بدے۔ چے؟ آبم چی؟ آبم چے نوشن پیپ ہستے، پیپ کو ما کنا، ڈبہ تو کائیں۔ اچھا، جوسا گوشے۔ ہمیشہ جوس ہے، میں شما زمانہ آبم بھی گوشا؟ میں کرا آبم بھی گوشا۔ گڑا سیٹ مارا آبم، جوس بدے۔ جوس بدے گو ہمیشہ۔ بلے واجہ۔ واجہ چونی جوس بر شما؟ چونی آبم بکنے شر؟ پاکولا ہی کا۔ پاکولا پاکولا بر۔ وشترے ہو، پاکولا ہی کا۔ دے واجہ۔ ماشاءاللہ۔ ہاں واجہ، نوکی بریج۔ سیٹ گڑا چچو بیتا پاکولانی؟ شانی واجہ باز نا، یک صدیگی۔ اچھا، صدیگی۔ سستا۔ دا سیٹ۔ مہربانی۔ شر گڑا سیٹ۔ شر۔ اللہ میارے۔ اچھا، اوکے۔ جوڑ سے؟ یا۔ سیم ڈبے تو دور دے۔ ہاں۔ کتنا بھی جاگا نا۔ ملک پاکستان، ملک پاکستان ہے، ایران نہیں۔ پاکستان میں ابا جان، سائیکل آواز ہے۔ گڑا ہمیش بیٹا، عمران جان۔ ولے ابا عمران جان ہے۔ اے عمران جان، السلام علیکم۔ الحمدللہ، خیر وشے۔ الحمدللہ۔ ابا جان، چون تو؟ وشے، وشے۔ وشے۔ شکر الحمدللہ۔ شکر ابا، وشے۔ بیا، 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 بیا۔ بیا، بیا، بیا۔ اے چون جوڑ ئے؟ شکر الحمدللہ، خیر۔ بیا، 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 بیا۔ گڑا عمران جان، دگہ تئی طبیعت وش ئے؟ الحمدللہ وش ئے۔ سفر بخیر بیتا؟ سفر الحمدللہ جوڑ وش ئے۔ جان، دگہ تو جوڑ ئے؟ الحمدللہ، اللہ وش جوڑ ئے، تو وش جوڑ ئے؟ شکر الحمدللہ، شکر ئے۔ دگہ خیر ئے؟ الحمدللہ وش۔ شعیب براتا آپ وارے؟ آپ ہی آؤ۔ خوشحال لوٹ ئے وا؟ عمران جان آپ ہی وارے نہیں۔ آپ عمران جان وارے؟ شیطان وارے بڑے۔ شمو آپ نہ وا، رعایت۔ وار، وار۔ وار تو وار۔ نہ تو نہ وارے۔ یہ سفر ہے پیدا کہ تو نکے۔ ماشین ہمارا جان پاپا۔ چون ئے تو بلکہ کلوزر ملوزر ہی سوار بیتی کہ اتکی؟ او، پا ہمیں ماشین عمران جان۔ کلوزر تھے نا۔ اے وہ جانت کنا۔ اے وہ ڈیزلانی کا شما نندے ہو ظاہر ہے۔ او، پا ہمیشہ ایران چ ہمیں کہتے نا۔ گڑا ناکو من یار ما بزرزاں۔ شام ءِ ٹیم۔ ہاں، مہربانی، سلامتی۔ ہاں، شام وتی گے۔ شام وتی گے، ما رواں گڑا کمو کار ہے۔ نہ رواں۔ تو باید شام ءَ ما رواں باندا پدا انشاءاللہ کایاں پدا۔ بس صحیح۔ شر گڑا۔ لوگ تئی وتی گے شر اٹے۔ مہربانی۔ شر، شر، شر۔ اوکے، باندا انشاءاللہ۔ بس گڑا۔ عمران جان، دگہ تو سنائیں؟ الحمدللہ، وش ئے۔ تو جان دے، تو اپر گیا برو، جان شود، پریش بو، پدا بیا، مطلب شام اترا۔ جان بشودا۔ او جان شود، برو جان، برو جان شود۔ جان شودا۔ ہمیشیں عمران جان ایران ءَ چہ اتکگ۔ یپریگی ما وتی دوئیں چکاں عمران ءُ بلال ءَ دوئیناں سور بدیاں۔ بلاہیں گمے سرا چہ چھٹی۔ پدا آئی ءِ چھٹی اوں کمکاں سوری بدیانے شترے دوئیناں۔ پدا عمران جان ءِ کسانی ءَ چہ دشتاری اوں نشتہ۔ بارے، بارے۔ سلام علیکم۔ سلام علیکم۔ چون ئے؟ کجا بیتگ ئے؟ ما ابا اینگو شتے سنگتے کرا، سنگتے کرا ملکا مچ خوش کنے۔ ہاں۔ مردم مچ خوش ہم دلا مانا۔ شر، شر۔ میں واپس مچ در ہوٹل یا۔ دیر ادا نہ بوتگ ئے، ہوتا۔ سنگت منگتاں درستاں بچار۔ ہوٹل بلا کئی ہوٹل آ؟ پتہ ہی بتا مردم۔ جماعت ہوٹل آ ہمیں۔ اچھا، جماعت ہوٹل آ۔ جماعت کا ہو۔ شر، شما دوئیں منچو شما اتکگے نشتگے۔ ہاں، بس۔ ما ہما یکو سوچگا بوتاں کہ مانی ارادہ ہمیشی کہ تئی یعنی چھٹی کمکاں۔ ہاں۔ اور تو پدا یکیں ماہ انت، تئی پدا روئے تو پدا بارے کدی کائے؟ ما شما پاریا شمارا دوئیناں ما سور بدیاں۔ بلال جان۔ جی ابا۔ ما ترا جست کنگا آں کہ تو چو جاگہ یے دلمانگ ئے یا نا، ما وتی نیمگا چہ یکے تئی واسطہ بپٹاں۔ ابا، ہرچ کجا تو منا زامات کنے، ما راضی آں۔ ہرچ کجا منا سور دے، ما راضی آں۔ تو راضی ئے نا؟ ما او راضی آں۔ من کار بو۔ زاناں بلال جان و منا و ہچ منع کت نہ کن، جواب نہ داں۔ جی ابا جان، تئی گپ سر و چماں۔ اے پیسرا چہ دا دیمی زاہر ایں، کندگا ایں، اے مزن گلا بال ایں۔ خیر، ما گوشتن ترا جست کناں، بلے تو چے گوشے مستریں برات ئے، تو منی برات ئے جبار ئے، ترا کسانی ءَ چہ آئی ءَ ترا زامات کتا، و آئی چک ئے تو دشتار ئے۔ اے پوریں دنیا پر ایں کہ تو عمران جبار ءِ زامات ایں۔ نی سور و الم لازمی، نی مرچی کنگی، باندا کنگی، بلے کنگی، نی تو چے گوشے؟ ابا سیر و صحیح ایں، بلے تو ناکو کئی فیصلہ کتا؟ چہ درکسانی شما اے فیصلہ کتا، منا اے فیصلہ منظور نہ ایں۔ ما شما اے فیصلہ خلاف آں۔ چونا منی دلا بوتا، منا ایران جنکے دوست ایں، من تئی کرا اے گپا بجناں۔ من اے گپ نہ کتگاں، منا ابا ایران جنکے دوست ایں، من ہمودا دلمانگاں۔ من لوٹاں ہمودا سیر بکناں۔ اے گپ تئی گوں ناکو ءِ درمیان ءَ بوتا۔ شما اے گپ منا قبول نہ بوتا۔ گوں ناکو ءَ ابا انوں قبول ایں۔ ابا شما اے فیصلہ ہما ٹائم ءَ کتا کہ آ ٹائم ءَ ما کسان بیتگاں۔ ما وتی شری و بدی نہ زانتا، وتی راست و چپ نہ زانتا۔ شما اے فیصلہ ہما ٹائم ءَ کتا۔ عمران جان، تو اے چونیں گپ جنگ ءَ ئے؟ ما وتی برات جبار ءَ چے جواب دیاں؟ اے دنیا سہی ایں کہ تو جبار ءِ زامات ئے۔ نی ما اشاں چے جواب دیاں؟ تو چونیں گپ جنگ ءَ ئے؟ منا تئی اے ارادہ نہ بیتا کہ تو منا اے وڑیں جواب دیئے۔ اے کماشی ءَ تو وتی پت ءَ چوشیں پریشانی چیا سرا دئے؟ ابا، اے شمئے فیصلہ غلط ایں، منا منظور نہ ایں ابا۔ تو اے گپاں جنگ ءَ ئے، ما وتی سیاد، وتی وارثاں، وتی کساں ما چے جواب دیاں؟ ما وتی کجام دیما اشاں پیش داراں؟ ما چون ڈنا در کایاں؟ اے چونیں گپے تو جنگ ءَ ئے؟ نہ ابا، شمئے فیصلہ منا منظور نہ ایں، وتی وزان شما۔ جان، اشیا و عمران ءَ زہر کو شو۔ اشیا و ابا باید چوش مکتیں۔ اشیا ما چطور نی سرپد بکنیں؟ ابا ایر بی۔ شپ روچ بس تئی چرتاں، ساعتے مشکلا در نیاہاں، چنچو بے وس و لاچاراں، ارمانی دلا ڈوباراں۔ کپتا دل پدا تئی یاتا، کولی گو پہ تو مہراتا، لوٹی دل تئی امبازا، مڈی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، شیر جان چون ئے، وش ئے؟ حال جوڑ وش ئے؟ الحمدللہ وش ئے۔ تو ادا نشتگ ئے، ما اشتگاں آ نیمگا ترا چارتا۔ او، منی لوگا ٹائم پاس نہ بوگا، ما اتکاں ادا نشتاں۔ اچھا، ما بگنداں چہ بازار نیمگا انگو تو نہ ئے۔ ما او، لوگا ما زاں گڑا تو ہمدا کورجو جو سرا ئے۔ ما اتکاں ٹائم پاس کنگا۔ گڑا وشی اتکاں ما۔ تو بازار اتکگ ئے؟ ما او بازار نیمگا شتاں۔ ہرچی ما تئی جست کنگا بے یار بتا، ما وشی ڈائریکٹ ترا لوگا ایر کت و ما در اتک شتاں۔ بارے تو حالاں دے، تئی کار چون ئے ایران ئے؟ ایران ئے کار صحیح ایں، چلگا ایں۔ الحمدللہ ٹک ٹک بوگا ایں۔ شر ایں، ہاں؟ صحیح ایں، او۔ شر ایں، او ادا چی شرتر ایں۔ ہاں، ایران صحیح ایں۔ اودا تو ٹک ٹک کی کنے، ٹیمے پاس کنے۔ او حالاں دے، تو چو کم چو نرم نرم ملور ملور گپ جنگا ئے۔ خیر ایں؟ خیر صحیح ایں، ما وت انچو۔ لازم گپے واسطے۔ نا، صحیح ایں۔ ساری اے وڑ نہ بیتگ ئے۔ شیر جان تو زور کنگا ئے، گپ چہ تو چیر نہ ایں۔ بلے۔ چو کسانیں گپے ہستی، تو وا زانے کہ ما وتی ناکو ءِ کسانی نام گپتا۔ آو، اے ما سرپداں، ما اشکتا۔ نی انو ابا گوشگا کہ ما کسانی وتی براتا زبان کتا کہ تو آئی چکے نام گپتے۔ تو ہمے وڑا ایشانی اے فیصلہ منا منظور نہ ایں۔ دراصل ہمودا ایران ءَ جنکے ہستیں، ما ہمانگو دلمانگاں۔ ما دوئیں یک دومی دوست داریں۔ ما ہمودا ایران ءَ، ہاں؟ او۔ نی ما ابا گوشاں ما ہمود دلمانگاں، من ہمود سانگ دے۔ نی ابا گوشگا منی برات چکا بگے۔ ادا من راضی نہ۔ او ما اشکتگ کہ تو وتی ناکو ءِ جبار زامات ئے، کسانیا چے، کسانیا چے نام گپتے۔ اے ما اشکتگ او۔ برحال اے چیز ما سرپد نہ کہ ترا ایران ءَ یکے دوست بی تو لوٹے ہمائی ءَ بگرے۔ ما ہمانگو دلمانگاں۔ اے و خیر دوستی و شریں چیزے، بلے پت ءِ ہبر و انا کنگی نہ ایں۔ باقی مستر والا تو وت ئے، پرچا کہ زند تئی وتیگ ایں، زند ترا گوازینگی ایں۔ ہاو شیر جان، ہمے گپ ایں، نی ابا وتی براتا زبان کتا۔ بلے۔ کہ من چک تئی زامات بی۔ نی ہمے گپا من جیڑگا آں، نوں ابا ہبر بی انا کنگی نہ ایں۔ نہ ایں، ہاں، بالکل۔ نی من چون کنیں، دستاں کشی پاد بوکاں، پاداں کشی دست بوکاں۔ نی ہمے ہبریں، ابا بی منا زور کنگا ایں۔ دوئیں نیمگا مجبور ایں۔ چون کنیں؟ خیر، بریں باریں لوگا وڑا رویں۔ تئی پتے گوں ما گپے جناں گوں باریں۔ بلے من گوشاں تئی پتے گپانی بزیر۔ ہاں، چون کنیں، مجبور ایں، چون کنیں؟ شری ءَ، تئی شری ءِ واسطہ ایشی وڑ کنگا ایں کہ تئی در کسانی ءَ نام گپتیں۔ چاریں بریں باریں لوگا بریں نوں۔ بے وقت بیگا ایں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون وش ئے؟ السلام علیکم۔ وش ئے؟ وش ئے؟ جوڑ ئے نکو؟ برابر ئے؟ الحمدللہ۔ شما حالا بدیے، شما کجا بوتگے؟ آ نکو شتاں بازار نیمگا۔ آو۔ بازار ءَ اے دکان، آ دکان، چاراں عمران ءَ، بازار ءَ عمران نہ ایں بھائی۔ ہاں۔ ما اودا شتاں کورجو جو نیمگا چاراں نشتہ۔ ما شتاں اودا عمران ءِ کرا، چاراں چو کمو ملور ملور نشتہ جیڑگا ایں۔ عمران؟ نہ، ابو من انچو نشتہ۔ تو چیا ملور ئے؟ انچو حال پرسی ءَ گپ گپ ءَ بیا کہ گوشی نہ منتے اولا، ما بازیں زور ءَ، زور داں زور ءَ پد نوں منگ ءَ لگے۔ ہاں۔ گوشی بیا کہ ابا منا زامات کتا در کسانی ءَ، وتی برات ءَ، منی ناکو ءَ منا زامات کتا۔ ہاں۔ آو، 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 اے چیز ءَ ما سرپداں۔ اے چیز ءَ ما سرپداں۔ و پدا گوشی ما اے پیسلہ نہ منیں، منا اے پیسلہ اشانی منظور نہ ایں۔ ہاؤ، اے گپے جتگ منی کرا۔ ہاؤ۔ ہاؤ۔ منا گوشی دوئیں براتانی پیسلہ منا قبول نہ ایں کہ پرچا منا ایران ءَ جنکے دوست بی، ما لوٹاں ہمودا سانگ بکناں، ہمائی ءَ بگراں۔ نوں انچو پریشان ایں، جیڑگاں کہ شما چہ ڈاکیا گٹاں کہ ما نہ درات کئیں نہ پترت کئیں۔ ما، او ما ہمے گپ جتگ ء نا، ہاں۔ ما گوشتگ کہ تو نوں اتکگے۔ بلے۔ ما گو تو نوں اتکگے، تئی چھٹی کمو کن، ما ترا سور دئیں کہ چے ما ترا زامات کتا کسانیا چے۔ بالکل۔ براتے چکا۔ نی ما گوشگاں کہ تو اودا نوں تئی سورا اسٹارٹ کنے، تو پدا روئے، گوشی کہ ما اودا نباں، کہ ہاں۔ نوں منی دل نی ایران ء۔ کہ ما ہمانگو یکے دوست داشتہ، ما ہمانگو سانگ کن۔ گوشتہ شر اے، آ تو صحیح، بلے من ترا ادا زامات کتنے۔ ما چہ ہرچی ما گوشے کہ بوتا و بوتا، نی کہ مئے و چکی دل نبی، نی ما و مجبور تے کہ اڑی کتگا، نی ما و زور زبردستی کت نہ کنے۔ باید کہ پتے گپا بزوری۔ بالکل۔ نی کہ چہ ما کسانی ء زامات کتا، نی ما و براتانی جواب بھی بدیاں، برات پدا گوشی کہ پیسرا اے ہبر سستہ نی تو اے وڑیں گپا جنگا ئے، چو شر نہ ئے۔ ببخش ناکو، تئی دپے گپا من گڈگایاں۔ نہ، مشکل نہ ئے، بگوش۔ باید ہمیش کہ تئی اول گپ ہمیش کہ چک تئی گپاں بزیری و اے سورے کنگا راضی ببی۔ باید اے ہاں گپا بزوری۔ ہاں۔ بلے یک جاگہ ناکو بچارے غلطی شمئے کماشانگی ہم۔ اے فیصلہ ہما وقتی عمران ء درکسانی ء اگاں شما اے فیصلہ مہ کتیں، مرچی اے نوبت نیات۔ آ ٹیما شما دوئیں براتانی فیصلہ بیتا، شما بایدیں اے پیم مہ کتیں۔ شما ہما وہدا ودار کتیں کہ تئی چک مستر و مزن و لائق بو، ہما ٹیما پہ جست اے فیصلہ بکتیں۔ خیر نہ، اول مہ بوتیں، نی کہ بوتا، آ وقتاں دوستی بوتا، برات براتانی، بالکل۔ گوارانی، آ وڑی لوڑی رسم بوتا کہ کسانی ء زامات کنگ، کر مہ بوتنے، نی کر بوتا، باید آ زمانہ مہر و دوستی بوتا، جی ہاں۔ تو سرپد ئے۔ پتے دوستی ء لوٹا بایدے کہ اے مئے گپاں منی ء بہ منی۔ بہ منی، جی۔ ہاؤ۔ بلے آ وقتی مہر و دوستی بوتا، انوگیں وقتاں تو بچارے اے وڑیں مہر و دوستی یا نہ برات براتیگیں، نہ سیاد سیادیگیں۔ سیادیگیں، ہاؤ۔ بلے خیر، اے گپ شما جتا و نوں شریں وڑیا جتا، فیصلہ کتا۔ ہاؤ۔ او تپنگ ء دپ ء دراتکگیں تیر و دپ ء دراتکگیں توک واتر نہ باں۔ بالکل، بالکل، تو راست۔ باید ہمیش تئی گپاں بزوری و راضی بہ بی۔ کہ ما وت تیاری ایشانی کتا کہ ما چہ سیرا تیار کناں کہ آ چوک منی بلال و تیار ہے۔ آ تیار ہے؟ آ تیار ہے، ما ہمیشی، ماشاءاللہ۔ ہمیشی منا یعنی کموکے نہ، خیر بی انشاءاللہ۔ ما شمئے دوستی ء لوٹی باید راضی بی۔ راضی بی۔ گڑا چے گوشے عمران تو؟ شر ابا، تو شے بچو گوشگا ئے، منی بازیں جیڑگا بعد۔ شر ابا، من راضی آں، تو بھی منی پت ئے، ترا من ناراض کت نہ کئیں، راضی آں من۔ عمران جان، تو تیار ئے؟ ہاں ابا، تیار آں۔ اچھا، تو گوش۔ اللہ ترا سبز و آباد بکنا۔ تیار ابا۔ تو وش ئے؟ منی دل سارت ایں۔ شر۔ اللہ ترا آباد بکنا۔ آمین۔ عمران جان، تیار ہو؟ ہاں۔ گڑا ناکو میں دومی سال ہو۔ ما وہ ہمیں رہنا گار ہیں۔ او بلال جان، تو کجے؟ ابا پیداکاں۔ بیا، بیا۔ ما انچو گلاں، ما انچو گلاں کہ ما وتی براتے کرا چی و شرمندگی بچتا۔ بلال جان، بیا، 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 بنند۔ آؤ، ایری و ایری۔ ہاں، بارے۔ عمران جان تیار ہے، تیار ہے، تیار ہے۔ واقعی عمران جان۔ آؤ۔ ہم دل سبک کو۔ آؤ، تو اصلا پریشان بوت۔ ما قدرے پریشان بوتا، ہمیں راضی نہ بوتا۔ ما پریشان ہے۔ تیاری کنے۔ ابا، ابا کدی شروع ہیں؟ بس انشاءاللہ باندا شروع ہیں۔ باندا شروع ہیں۔ دیر نہ کنے۔ ناکو، اے وش شیرکنیں گپے کہ عمران جان ء اڈ ء۔ تو بارے وتی کستریں چک ء واسطہ فکر کتا، کجا زاماتی کنے؟ ما بلال جان ء چو بیال ء۔ ما عمران جان ء گلا چے، ما ایشی ء گلا چے، ما انچو بیال کہ عمران جان ء چو بیال ء۔ ما سک بیال ء ترا چے۔ کہ پریشان مبی۔ تو ناکو، تو بارے چیزے وڑا فکر کتا، تو وتی کستریں چکا درآمدی ء دے یا کہ وتی سیادی ء دے؟ نا، ما ہما ٹیما کہ ما گپ جتگا، ما ایشانی بارہ سوچتا۔ بلے۔ خیر، ما بلال جان ء واسطہ یکے پٹتا، یا وتی سیاد وارثیں، رحیم راج ء چوکے استے، جنکے ماشاءاللہ ذہینیں چوکے، تعلیم شدہ ایں، قرآن وان ایں، نمازی ایں۔ بلال جان ء واسطہ ماشاءاللہ شر ایں۔ تو شریں جاگہ ء ناکو شتگ ئے۔ باز شریں۔ ماشاءاللہ رحیم راج ء جند ماشاءاللہ شریں مردمے، آئی ء چک ء اخلاق والا مردم۔ سادہ سیدھا مردمے رحیم راج۔ بالکل جی ہاں، بالکل۔ جنگ و پساتی نہ ایں تئی واسطہ، اے جنک باز شر۔ چے گوشے، شریں جاگہ؟ جی بابا، شر۔ ہاں، منا تئی تا چی ہمیں امید بیتا۔ جی بابا۔ انشاءاللہ۔ من یلا ناکو۔ ہاں۔ تو برو لالا جبار ء کرا وتی گپاں ایر کن۔ ہاں۔ یک و دو روچا چکانی سورا شروع کنے۔ ہاں، کہ ایوکا جبارو نہ، نی منا رحیم راج کرا روگی، جی۔ جبار کرا بھی روگی، دونے کرا گپ طے کنی ہے۔ دستا بدار کو باندا برو۔ تو پریشان مبی، جلد سے جلد شو سورا ما شروع کنا۔ ہاں، ہمیں ہفتے توکا بھی۔ تو اچو تو برداشت دے، تو صبر۔ ماشاءاللہ، سک گلے۔ گلے۔ ہاں۔ گلے، گلے، ہچ پریشان مبی۔ تو آڑ پہ شرے وڑی ٹائے۔ گڑا نو من یارا من بجوزاں کہ شپ بے وقت نے۔ کجا جوزے؟ نو شام ٹیم ہی نہیں، شام کے شام بر برو۔ شام نکو اتیگے، من رواں کہ لوگا چیک۔ تو بنشتے ہیں۔ رواں چوک کی یوکاں۔ من رواں گڑا۔ شر، شر، انشاءاللہ۔ بڑا، بڑا، ترا حال دے، شر، انشاءاللہ۔ شانی نکاح تیاری شر۔ ترا حال دے، سورے بندوبست بھی۔ ہاں چکاں۔ جی ابا جان۔ تو کجا روئے؟ ما شعیب ترا فون کو، ما گو بیا۔ ما گو سنگار سیٹ چاریں، پسند کنیں سورے واسطہ۔ ہاں، بس شر، شر بروئے۔ شر گڑا ابا ما روگا شعیب پیدا کنوں۔ السلام علیکم۔ سر جوڑے؟ جوڑے۔ وش استاد، برابر۔ خیر، وش استاد۔ مرچی ما اتکگی دکان ءَ، پہ سنگار سیٹ زیرگا۔ بارے تئی کرا شریں وشیں ہستے۔ ہلو۔ بیا بارے چاراں بیا۔ دیمترا بیا، آؤ۔ دیمترا چاراں کنے۔ گڑا استاد، تئی کرا چچو رنگ ڈیزائن ہستے؟ سئے ہاں، سئے تو کار کجا میں تو پسند کنے۔ اچھا، ہمیں سئے کلر ہاں۔ جیو سیٹ برابر ہاں۔ بلے۔ دار گڑا بلال عمران۔ عمران جان، اے مطلب وشتر ایں۔ جی، او ماشاءاللہ شر ایں۔ جی، وشتر ایں تو شر؟ جی، او۔ کلر ماشاءاللہ۔ کلر دو شر ایں۔ کلر وشتر۔ کلر شر ایں، ماشاءاللہ۔ جی، عمران جان۔ شر ایں، ماشاءاللہ شر ایں۔ او۔ نا، یہ شرتر ایں۔ شرتر ایں۔ وشتر ایں۔ جی، او وشتر ایں۔ تو چی شوڑا؟ ہمیشہ وڑا۔ شعیب جان۔ آؤ۔ ہمیشہ۔ بالکل شر۔ شر ایں استاد۔ بیا استاد، مارا اشی زوری وڑا۔ گڑا استاد سالوکا مئیگا یہ پسند کتا۔ جی ہاں۔ گڑا اشی سنگار سیٹ، پلنگ، شوکیس وغیرہ وغیرہ سیٹ چار پیس توکا، چار پیس توکا من ترا انشاءاللہ 70 دیانے۔ اچھا، 70,000۔ جی ہاں۔ 75، مشورہ 70 دیانے۔ گڑا استاد، آخری ڈسکاؤنٹ ہے بابا؟ یا، یا، 2000 شما مزے شما گاڑی کرایہ۔ اچھا، 2000 ڈسکاؤنٹ، ہاں۔ جی ہاں۔ گڑا چیف سے؟ چار پیس توکا پلنگ، الماری، ڈیوائیڈر۔ صحیح ہے۔ سنگار میں چار پیس توکا ہے۔ اچھا، چار پیس توکا۔ شر ہے گڑا، برابر ہے۔ گڑا استاد، صحیح گاڑی پیمنٹ دے۔ جی ہاں۔ گڑا ما گاڑی روان دیں۔ بالکل۔ میں نام آ گی، گڑا بدے انشاءاللہ۔ گھنٹے بعد چھوڑ۔ شر انشاءاللہ۔ گڑا۔ مہربانی۔ صحیح استاد۔ صحیح استاد۔ عمران جان، بارے ابا شون سر کرا گوکے جوستی کو ہے نا؟ او ابا، ما رواں، لازم ہے شو، او۔ اس ما رواں۔ او۔ شو۔ آئی ابا نام گرا کو ابا پیدا کیں۔ ابا پیدا کیں، او۔ چکاں شما نشتگے؟ او ابا بیا۔ اچھا، شما نشتگے، ہاں؟ او، او، بلے نشتگے۔ اللہ شما ہمے روچاں بکنا۔ ابا جان، تو کجا بوتگے؟ شما کار شر کنگا بوتگاں؟ او۔ او۔ گڑا باریں؟ سور شما نزدیکی نی کہ درستی کار کنگی ہاں نا، ما شتگاں تئی دشتارے پتے کرا، اشی دشتارے پتے کرا۔ ما وتی گپ سستگاں کہ ہمشکیں ایشی ءَ ہمشکیں برابر ٹہیتا۔ تئی کہ نی ما شتگاں یار، رحیم راج ءِ کرا۔ جی ہو۔ کہ ما تئی گپ برتا، وا آئی ءَ گوشتگ تو سر ءِ چمان کہ منی جنک گوں تئی چک ایں، چاہے مرچی وتی پاداں گوں برے، آئی ءَ مارا عزت دا۔ جی ہو۔ آ گوشت اٹے ما سورا شروع کنے، شروع بکن۔ ما گوشتا انشاءاللہ گڑا باندا سور شروع ایں، گوشی آؤ شروع ایں۔ آؤ۔ آؤ۔ شروع ایں باندا؟ آؤ، باندا سور شروع ایں۔ اور پدا ما شتگاں نثار ءِ کرا۔ آؤ۔ ما گوکو پسند کو۔ آؤ۔ ماشاءاللہ شریں مزنیں گوکے پسند کو۔ شر وڑا گوک۔ آؤ، مزنیں جوڑے گوکے۔ آؤ۔ شر کتا۔ درستی کار میں یعنی برابر کتگاں۔ شما وتی سنگت مردمے گندے آیاں دعوت بدیے نکاح ءَ۔ شریں نا؟ جی ہاں۔ اور ملا ءَ بھی بگوشے گوں۔ ملا گوشے، ہاں۔ شریں نا؟ جی۔ باندا انشاءاللہ شمے نی سور اسٹارٹ ایں۔ شریں نا؟ بس پریشان مبو۔ جی، ابا، پریشان۔ عمرانا انی بندے شپ مبارک، ترا اے بانکیں درداب مبارک۔ سالوکا انی بندے شپ مبارک، ترا اے بانکیں درداب مبارک۔ لڑے لاڑے لڑے، لاڑے لڑے لڑے گو، طاہر جان لگو، پلیں گدانے۔ لڑے لاڑے لڑے، لاڑے لڑے لڑے گو، ماجد جان لگو، پلیں گدانے۔ شاریز ملگو، پلیں گدانے۔ عمران جان زندگی تئی با بہاراں، بانور کندگاں با داز گوہاراں۔ سالوں زندگی تئی با بہاراں، بانور کندگاں با داز گوہاراں۔ لڑے لاڑے لڑے، لاڑے لڑے لڑے گو، عمران جان ملگو، پلیں گدانے۔ لڑے لاڑے لڑے، لاڑے لڑے لڑے گو، سلیم جان ملگو، پلیں گدانے۔ ماجد جان ملگو، پلیں گدانے۔ شاریز ملگو، پلیں گدانے۔ ماجد جان ملگو، پلیں گدانے۔ لڑے لاڑے لڑے، لاڑے لڑے لڑے گو، سالوں ملگو، پلیں گدانے۔ لڑے لاڑے لڑے، لاڑے لڑے لڑے گو، عمران جان ملگو، پلیں گدانے۔ سالوں ملگو، پلیں گدانے۔ عمران جان ءَ سرا پاگی بلوچی، عمران جان روپا بانورا مروچی۔ سالوں کا سرا پاگی بلوچی، سالوں روپا بانورا مروچی۔ لڑے لاڑے لڑے، لاڑے لڑے لڑے گو، مراد جان ملگو، پلیں گدانے۔ لڑے لاڑے لڑے، لاڑے لڑے لڑے گو، سلیم جان ملگو، پلیں گدانے۔ ماجد جان ملگو، پلیں گدانے۔ عمرانا ہنی بندے شپ مبارک، ترا ہی بانکیں درداب مبارک۔ سالوکا ہنی بندے شپ مبارک، ترا ہی بانکیں درداب مبارک۔ لڑے لاڑے لڑے، لاڑے لڑے لڑے گو، طاہر جان ملا گو، پلیں گدانے۔ لڑے لاڑے لڑے، لاڑے لڑے لڑے گو، ماجد جان ملا گو، پلیں گدانے۔ شاریز ملا گو، پلیں گدانے۔ عمران جان زندگی تئی با بہاراں، بانور کندگاں با داز گوہاراں۔ سالوں زندگی تئی با بہاراں، بانور کندگاں با داز گوہاراں۔ لڑے لاڑے لڑے، لاڑے لڑے لڑے گو، عمران جان ملا گو، پلیں گدانے۔ لڑے لاڑے لڑے، لاڑے لڑے لڑے گو، سلیم جان ملا گو، پلیں گدانے۔ ماجد جان ملا گو، پلیں گدانے۔ شاریز ملا گو، پلیں۔ ناکو گڑا بلال ءِ نکاح ءِ سسٹم چون ایں؟ بلال ءِ کہ نکاح ءِ سسٹم ءَ اے وڑا کتا کہ ما ہما ٹیم ءَ فیصلہ کو کہ بلال ءِ ناکو ءِ لوگ ءِ نیمگ ءَ چو پیڑگ نہ ایں۔ بلے۔ نی عمران ءِ ناکو ءِ لوگ ءِ نیمگ ءَ پیڑگ ماشاءاللہ مزن ایں۔ بلے، بلے۔ ما گوشتا اپارگہ اے دوئینانی نکاح ءَ یکے جاگہ وانیں۔ اچھا، یک جاگہ۔ پدا تو بلال ءِ دستا بگر پدا برے۔ ملا ءَ وڑا فون کتا۔ ملا ءَ فون نہ کتا، ناکو تو برے حالے بگر۔ ناکو، اودے مردم درو شمئے انتظار آں۔ آؤ، ملا ہمود آیا؟ آؤ۔ بس شر، تو برو بگو پیداک آں۔ برو پیداک آؤ۔ بس شر۔ گڑا فون ءِ ضرورت نہیں، ملا ہمود آیا۔ ناکو، آیا کنے برے نے ناپا اور راست گوشی۔ برے آرام یار۔ ملا بسم اللہ کن، نکاح شروع کن، واجہ دوئیں نشتگاں، ترا ہر جستی کنگی جستے بکن۔ ہاں، بالکل۔ اچھا، واجہ نام؟ عبدالجبار۔ عبدالجبار۔ اے واجہ نام؟ عبدالرحیم۔ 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 اچھا، واجہ عبدالجبار، تو وتی لوٹ و طلب اے کن مارے دیوان توکا؟ منی 100 سور بوتگاں، 20 منا دستی رستا اور باقی 80 قرض کنگ بوتا۔ اچھا، اچھا۔ اچھا، واجہ عبدالرحیم، تئی لوٹ و مراد چی چیاں باریں؟ ہرچی عبدالجبار لوٹتا، مئے لوٹ ہمیشاں۔ اچھا، اچھا۔ اچھا، واجہ تئی چکانی نام ہم بگوش کہ ما شے نام نزاناں۔ عمران۔ عمران۔ اے واجہ؟ بلال۔ اچھا، نی شروع کنیں، بسم اللہ کنیں کہ تو عبدالجبار وتی چوک جویریا پہ عمران ولد دراہ پہ اے مالانی عوضا داتگ و بخشاتا؟ جی ہو، داتگ و بخشاتا۔ اچھا، عمران ولد دراہ تو جویریا بنت عبدالجبار پہ جن گری زرتا قبول کتا؟ جی ہو، زرتا قبول کتا۔ اچھا، تو عبدالرحیم وتی چوک ندا بلال ولد دراہ پہ اے مالانی عوضا داتگ و بخشاتا؟ جی ہو، داتگ و بخشاتا۔ تو اے بلال ولد دراہ تو ندا بنت عبدالرحیم پہ جن گری زرتا قبول کتا؟ جی ہو، زرتا قبول کتا۔ ماشاءاللہ۔ دعا کنے۔ بسم اللہ۔ آمین۔ مبارک بی۔ مبارک بی ترا۔ مبارک بی۔ مبارک بی بی۔ جنین ترا چون ایں؟ ہمے کہ من لوگا کائیں تئی کوکاریں، مدام تو جاک کنے۔ اف۔ ہم برو اڑتگاں، ہم برو اڑتگاں۔ نلوٹی لوگ رندا، بیزار منا، روگا ہما۔ عمران، ادا بیا۔ بیا، انچو ادا بنند۔ ہاں عمران جان، شمارا چون ایں؟ شما ہم برو اڑتگے، شما ہم برو اڑتگے، شما کوکارانی آواز پیدا۔ ابا من چے بکناں؟ ہمے کہ من لوگا پتراں، تئی نشار کوکار و جاک شروع آں۔ ابا مئے سیرا سال نبی، تئی نشار مدام کوکار کن۔ واہ ابا دیما ما شر بیں، آہستہ آہستہ شر بیان بیں، بلے روچ پہ روچ گنتر بیان ایں۔ ابا جان، ما ہچ وڑا یک دومی گوں نٹاگا ایں۔ شما مئے گوما شر نکو، شما مئے زندگی گمانی آماچ کو۔ منی دستا چونیں ردی بو۔ ترانگی انگراں شپ پاسا سچاں، من ہمک ساہت گمے آسا سچاں۔ گواراں گمے ہور ہچ بی موسما، اوست و امیتے چکاسا سچاں۔ پلپٹاں من تاہیر ءَ دردانی، زیمیں جگر بے کساسا سچاں۔ آنلے چتائی پہ من قیامتیں، چم نیم بالاں گیاساں سچاں۔ چم نیم بالاں گیاساں سچاں۔ دست منڈ بباتاں سرگوپے شالاں، گوں تبداں زگریں الماس ءَ سچاں۔ زند و زندگی میاریں دوستے، زند و زندگی میاریں دوستے، شاداب من شرابی تاس ءَ سچاں۔ ترانگی انگراں شپ پاس ءَ سچاں، من ہمک ساعت گمے آس ءَ سچاں۔ دروت و پرمہر سلام۔ ہر کجا ئے سلامت بات ئے، دراہ بات ئے۔ وشیانی سارتیں ساحل دائم شما سرا ساچان باتاں۔ مرچیگیں مئے تامر شما چارت و دیست، کسانی ءِ دشتار۔ اے یک مئے گونڈیں میسجے پہ مہلوک ءَ۔ اے وڑ بایدیں مہ بیت۔ چکانی رضامندی المی انت۔ اے کسانی ء دشتار سمجھا نیت، پرچا کہ زند چکاں گوازینگی انت، بچک و جنک ء راضی بوگ المی انت۔ تو چے گوشگ لوٹے جبار؟ بالکل ہو۔ مئے میسج چو ہمے وڑا ایں، شمارا ما ہمے گپ ء سر کنگ لوٹیں کہ اے وڑ بالکل مہ بی۔ چیا کہ آ ٹیما ایشانی اے وت وتی دست ء چپ و راست ء نہ زاناں اور شما ایشانی پشت ء ہچکیں بلائیں پیسلہ ء کنئے۔ اے پیسلہ ہمیشانی ایں، اے پیسلہ شمئے نہ ایں۔ ادا ایشانی رضامندی المی ایں، ضروری ایں ایشانی رضامندی۔ اے وڑا ایشانی زندگی آباد نہ، ایشانی زندگی برباد بی۔ اے یک فلم ء بنائینتا، اے گونڈیں فلم، اے ہمے چیز ء واسطہ، ہمے میسج ء واسطہ بنائینتا چہ شمئے واسطہ، تاکہ شمارا اے گپ سر بہ بی۔ اور چمیدا چہ مئے فلم ہلاس بو، اگاں شمارا فلم مئے وش بو، گڑا لائک بکنے، اور اگاں شما مئے چینل ء نوک ئے، گڑا سبسکرائب بکنے۔ اور اگاں شمئے کرا چشیں قصہ یے یا تو چشیں چیزے ہستیں، مارا بدیتی اور ما فلم ء شکل ء شمئے دیما پیش کنیں۔ اور اے مئے واٹس اپ نمبر ایں، مئے شمئے دیما ایں، ایشی سرا وتی قصہ ء راہ بدیئے، ما فلم ء شکل ء شمئے دیما پیش کنیں۔ اور اللہ ء میارے، اللہ شمارا سلامت بکن۔ سلامت بات۔